پسند جي شادي ڪانهي، ماڻهو ماريو ڇڏي. الائي ڇو ٿا ماريو؟ هي نوجوان ويٺا آهيو توهين ڪيمپين نٿا هلايو هن ڳالهه کي ڇڏي ڪيمپين ڇو ماريو؟ ماري ڇا ڪندؤ؟ بابا ايڪو سائونڊ ٿڪڻو ايڪو سائونڊ کي ايڪو سائونڊ ڪير ٿو پڇي؟ نوڪري ڪانه نوڪريون هزار ملي وينديون نوڪري ٻي ملي ويندي ڇوڪرو نٿو ملي يا ڇوڪري نٿي ملي بابا ڇوڪرن ڇوڪرين کي ڇڏيو پنهنجي فيلڊ ۾ ڪامپيٽيٽ ٿيندو ميرٽ ٿيندو ڇوڪرا ڇوڪريون هزار نوڪريون هزار. هن چيو نه شاعر. نه تون هر جائي تو اپنا ڀي يهي طور سهي تو نهين اور سهي اور نهين اور سهي. هي ڇوڪرو ڇوڪري نه ٻي، هي نوڪري نه ٻي، هي روزگار نه ٻيو، نوان ڪم. ته هي سنڌ جو جيڪو رستو بند ڪيو اٿو پاڻيء جو، ان پاڻي، پاڻي درياهه ڪهڙو هو؟ ممتاز سائين توهان پڙهيا لکيا ماڻهو آهيو، سڀ پڙهيا لکيا ماڻهو ويٺا آهيو. درياهه هي هو ڇا جنهن ۾ ڊوڙون پائي هتان سهڻي نڪري ڪوڏي ڪوڏي ڪڏي ڊوڙي هن پاسي هلي وڃي هتان ميار ڪوڏي ڪوڏي ڪندو اچي وچ ۾ مٽي پئي آ. درياهه اهو هو ڇا؟ درياهه درياهه لطيف سائين وارو دهشت دم درياهه ۾ جت جايون جانارن نڪو سندو سير جو مپ نه ملاحن درندا درياهه ۾ واڪا ڪيو ورن. سڄا ٻيڙا پار ۾ هليا هيٺ وڃن، پرزو پيدا نه ٿئي تختو منجها تن، ڪو جو قهر ڪنن ۾ ويا ڪين ورن، اتي اڻ تارن منجهه ساهڙ سير لنگهائي ٿو. سڄا ٻيڙا ٻار ۾ هليا وڃن، اهو درياء در اياز درياهه اندر جا دهشت آ، هڪ ڏينهن قيامت ٿي ويندي، تون مان ته رڳو هن سنڌوء تي ڪا لهر اڀاري وينداسين. يا آ مهر آ چوڌاري مهراڻ متو، جنهن جو نه پهي جنهن جو نه پتو، هي روح جزيرو حيرت جو، جنهن منجهه سمايو آ پيارا، اهو درياهه. 12 ڪن، 32 تڙ، تڙ تڙ مٿي ڀٽون، اٿيو آڌيء رات جو، سهڻي ڏي سٽون، ڇڏيو کير کٽون، لڏي لهرن وچ ۾. اهي لهرون، اهو درياء جنهن جون ڇوليون، درياء هجي نه جيڪا دهشت ٿئي، جبل هجي نه، جبل هيئن هجي جو ماڻهو هيئن جو ڏسي، قراقرم کي ۽ هماليا کي ۽ مائونٽ ايورسٽ ۽ ڪيٽو اهڙا ڏسي ته هيئن ماڻهو جو وات ڦاٽي. درياء اهو ٿوري هجي ماڻهو ڪراچي ۽ حيدرآباد ۾ بٺي تي چڙهي ٽپ ڏئي ٻئي پاسي لهي وڃي. اهو ٿوري ته جبل آهي. جبل ته هيئن ماڻهو جو هانء نڪري وڃي. درياء هيئن هجي جو ماڻهو چئي وڃ. توهان پسند ڪندؤ ڪنهن تلاء ۾ ٻيڙي ۾ چڙهي وڃي وهنجو. توهين چوندو درياء هجي لهرون هيئن هلن پيون. ان درياء کي بند ڪري ڇڏيو اٿن. ان درياء کي سوين سالن کان بند پهرين انڊيا بند ڪري ڇڏيو آهي. پوء انڊس واٽر ٽريٽي ۾ توهان ٺڳي ڪري ان وقت جي حڪمرانن ٺڳي ڪري ايوب ٺڳي ڪري اهو درياء انهن کي وڪڻي ڇڏيو ۽ ڇو ته ورلڊ بينڪ کان اربين روپين جا فنڊس مليا ڊيم ٺاهڻ لاء تربيلا لاء منگلا لاء اهي ڊيم ٺاهي اسان جي ڳچيء ۾ پاڻي اهي اليگل هئا سنڌ جي ڪنسينٽ کان سواء توهان چوندو اليگل چوڻ سان ڇا ٿيو اليگل پنهنجي هسٽري ۾ پنهنجي رائيٽس کي ڪليم ڪندو اچبو آهي هڪڙي اسٽيج کان پوء سنڌ.